جتھے تک اے اینگل لگے نا، اتھے تک جڑا وے اس نا اے پروسیس ہوسی کنکریٹ آلا، اور اس تو اوپر کنکریٹ جڑا نا او نہیں ہون لگی۔ اس نی وجہ اے ہے کہ جس نا کنکریٹ پروسیس جڑا وے او مکمل ہونے تو بعد اس نی اوپروں کٹنگ کرسن، کیونکہ وقتی طور پر اجے کٹنگ نہیں کر سکتے۔ پانی کلے تو جڑا نا او کافی زیادہ اوپر آئی گیا وے۔ کل تساں اس جگہ تکی سی نا۔ اسلام گڑھ سائیڈ نا سارا پروسیس جڑا وے او وی آخری پلر پر ہون لگیا وے، اور بہت تیزی نال جڑا وے اس سائیڈ وی جڑا کنکریٹ پروسیس ہے نا او شروع ہے، اور بن نی صورتحال جڑی ہے تساں تکنے پے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج 15 مئی 2025 اور جمعرات نا دن، اور اج جڑا ٹمپریچر ہے نا، او 42 ڈگری تک جاسی میرپور نے اندر۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کتنی شدید گرمی جڑی ہے، او میرپور وچ اچھنے لی ہے۔ اور جڑے 19 تاریخ تک جڑا ہے، محکمہ موسمیات جڑا نا، او وی الرٹ جاری کیتا کہ شدید ترین گرمی ہے اور 5 تو 7 ڈگری جڑا ہے، او ٹمپریچر اور ودھی سکنا ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج، میرپور نیو اپڈیٹ۔ تے جلدی نال ہمارا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ہماری اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ تساں تکن لگے ہوئے ہو ویو رٹھوعہ ہریام برج، لاسٹ والے پلر نا سین۔ لاسٹ پلر پر جڑا او ورکنگ ہونی پی ہے۔ باقی جڑے لوہے نے پلر بنتے سن، انہاں نے اوپر وی جڑا نا رنگ کرن لگے ہوئے نے۔ اور اس تو بعد بن جڑا ہے، او الحمدللہ بالکل اپنی کنڈیشن وچ ہے۔ اسلام گڑھ والا جڑا سائیڈ نا بن ہے، او وی جناب بالکل سیٹ ہے۔ اور پانی جڑا نا کافی زیادہ اوپر آئی گیا ہے۔ اچھا، ہن جلنے آں کول اور تساں کی ساری صورتحال دسنے آں کہ میرپور سائیڈ پر کمے نی کیا اپڈیٹ ہے اور کہڑے سٹیپ وچ کم کرنے پے۔ اے تکنے پے ہو جڑا تساں لوہے نا پلر بنتا سی نا، اس نیاں ہن سائیڈاں پر جڑا نا او پینٹ کرن لگے نے، کیونکہ اس نی حالت جڑی ہے نا او کافی زیادہ خراب سی۔ اگر پانی جڑا اس نے نال لگسی تاں مزید جڑا اس نے اندر زنگ پئی جاسی۔ اس وجہ تو اے تکنے پے ہو سامنے سپرے آلا بندہ لگیا ہوا ہے۔ اور اس پورے کی جڑا نا ہن سپرے کرسن ٹاپ تک۔ دوئے جڑے پلر ہیں، انہاں دوواں کی جڑا نا او پینٹ کرسن، اے تکنے پے ہو۔ سٹیپ وائز جڑا او سریا اوپر جائی رہیا ہے۔ ایک بندہ بیس وچوں جڑا او چکی کے اپر پکڑانا پیا، اگوں جڑا اس تو اوپر اگلے سٹیپ اپر بندہ کھلتے ہے، اسے طرح پھر اس تو اوپرلے سٹیپ وچ، اور تکو اسے طرح جڑا نا ٹاپ تک اسے طرح سریا اوپر جان لگیا۔ میرپور آلی سائیڈ پر کل تساں دسیا سی کہ جڑا پنجواں سٹیپ ہے، اس نی شٹرنگ جڑی ہے نا، او سٹارٹ ہوئی سی اور اج راتی جڑا اس نے اندر کنکریٹ پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ اس طرح ہن پنجواں جڑا سٹیپ ہے، او مکمل ہوئی چکیا ہوا ہے اور چھیویں سٹیپ وچ ہن رنگ پروسیس جڑا ہونا پیا۔ اور کل جڑا اس نے اوپر مزید جڑے لمبے سریے نا، او آخری سٹیپ وچ اس نے اوپر لگسن۔ کیونکہ اس سٹیپ کی جلے اوپر کرسن شٹرنگ، تے پھر اگلے جڑے سریے نے، او بالکل تھوڑے رہی جانے نے۔ اور کل جڑا وے نا، اس نے اوپر آخری پروسیس جڑا وے لمبے سریے نا، او لگی جاسی۔ اور پھر اس طرح جتھے تک جیہڑیاں سپورٹاں لگیاں نا، جیہڑے اینگل لگے ہوئے نے، اتھے تک اس کی جیہڑا نا او فائنل کرسن۔ آخری پلر ہے جیہڑا، اس نے اندر جیہڑا پھر کنکریٹ پروسیس جیہڑا او مکمل ہوئی جاسی۔ اس تو بعد پھر اگلا جیہڑا سٹیپ ہے او میں تساں نال شیئر کرنا واں۔ آخری پلر پر جیہڑا کنکریٹ پروسیس ہونا نا پیا، او جتھے تک اے اینگل لگے نا، اتھے تک جیہڑا وے اس طرح اے پروسیس ہوسی کنکریٹ آلا۔ اور اس تو اوپر کنکریٹ جیہڑا نا او نہیں ہون لگی۔ اس نی وجہ اے ہے کہ جتھے اینگل لگے نا، اس تو اوپر آلا جیہڑا حصہ وے نا، اے سارا اس پلر نا جیہڑا او کٹ ہوئی جاسی۔ اور اس نے وچوں سائیڈاں اپروں جیہڑا نا اس نے وچ ڈرل نال سوراخ کرسن، اور جتنا وی اوپر آلا ٹاپ آلا حصہ ہے نا جیہڑا او کٹنگ ہوئی جاسی، اور اس نے جیہڑے سریے نا او کچھ اس سائیڈ پر بینڈ ہوئی جاسن، اور کچھ جیہڑے نے جیہڑے او اندرلی سائیڈ پر بینڈ ہوئی جاسن۔ اور پھر اس تو بعد اس نے اوپر ٹاپ پر جیہڑا وے نا او کنکریٹ پروسیس شروع ہوسی، اور جیہڑا اوپر ٹاپ پر جیہڑا کم شروع ہوسی نا او اس پلر چوں شروع ہوسی، کیونکہ اس پلر نے دوواں سائیڈاں پر بیلنس کم ہوسی۔ اگر 3 میٹر ایک سائیڈ پر اس کی کنکریٹ کرسن نا، اور اسے طرح 3 میٹر جیہڑا او باہر آلی سائیڈ پر وی کنکریٹ کرسن۔ اس طرح دوواں سائیڈاں پر اس پلر نی جیہڑی ہے نا، او بالکل برابری نی بنیاد پر جیہڑا وے او کنکریٹ پروسیس ہوسی، تاکہ اے بیلنس رہے۔ اگر ایک سائیڈ پر کرسن تاں پھر اس جیہڑا پلر ہے نا، اس نے جیہڑا بیلنس ہے او آؤٹ ہوئی جاسی۔ اور اس طرح تھوڑے تھوڑے حصے چ کنکریٹ کرنیاں کرنیاں ادھروں جیہڑا نا اے حصہ اس پلر نال وی کنیکٹ ہوئی جاسی، دوسرے سائیڈ جیہڑا دوسرا پلر ہے، اور اسے طرح ادھروں جیہڑا اے جیہڑا درمیان جیسا گیپ خالی ہے نا، اس سائیڈ وی اسے طرح کنکریٹ اگے جاسی۔ اور اسے طرح جیہڑا اسلام گڑھ آلی سائیڈ ہے، اس نا وی سیم ایہہ پروسیس ہوسی، اور اس نی وی جیہڑی اینگل تو اوپر جیہڑا پلر ہے نا، او سارا کٹ ہوسی۔ اور جس طرح تساں کی سریے باہر نکلے لبنے نا، اسے طرح اے سریے جیہڑے نا کچھ اس سائیڈ پر بینڈ ہوسن اور کچھ جیہڑا اس سائیڈ پر، اور اس سائیڈوں وی اسے طرح سٹیپ وائز کم ہوسی، اور ادھروں وی آخری پلر پر کم سٹارٹ ہوسی اور بیلنس وچ کم ہوسی۔ اسے طرح جس طرح اس سائیڈ پر کنکریٹ ودسی، اتنی جیہڑی ہے نا اس نی بیک سائیڈ پر کنکریٹ ودسی۔ دوواں سائیڈاں اپروں بیلنس کری کے تے اس نے اوپر جیہڑا نا او وزن پاسن، اور ادھروں جیہڑا وے اے کنکریٹ جیہڑی ہے نا ادھر مڈل وچ آئی جاسی، اور ادھروں جیہڑا میرپور آلی سائیڈ اپروں جیہڑا نا کنکریٹ پروسیس ادھر لگی جاسی، اور درمیان وچ جیہڑا نا جائی کے اس کی کنیکٹ کرسن۔ اے نیکسٹ پروسیس جیہڑا وے ٹاپ اپر، اس نی میں تساں کی ساری ڈیٹیل دسی ہے کہ کس طرح جیہڑا وے اے برج اے فائنل ہوسی۔ اور فی الحال جیہڑا وے اس نا کنکریٹ پروسیس جیہڑا وے او مکمل ہونے تو بعد اس نی اپروں کٹنگ کرسن، کیونکہ وقتی طور پر اجے کٹنگ نہیں کری سکنے، کیونکہ اس وقت تکنے پے ہونا کہ ساری شٹرنگ وی لگی ہوئی ہے اور لیبر اس نے پر کم کرنی پئی ہے۔ اور جیسے ہی اے کنکریٹ جیہڑی ہے نا ٹاپ اپر لگی جاسی، جتھے تک اینگل لگے ہوئے نے، اے ختم ہوئی جاسی اے آلا پروسیس۔ اس تو بعد جیہڑا وے اس پلر کی جیہڑا نا او کٹائی کرسن، اور کٹائی کری کے پھر اس نے ٹاپ اپر کم جیہڑا او سٹارٹ ہوئی جاسی، اور اس سائیڈ پر لوہے نیاں چادراں لگسن، اور اس نی جیہڑی ہائٹ ہوسی نا، اس ہائٹ نا 7 میٹر اس سائیڈوں جیہڑا وے اے اوپر ٹاپ چکن ہوسی، اور 7 میٹر دوسری سائیڈوں، اور پھر جائی کے جیہڑا اس نا جیہڑا پراپر جیہڑا اس نا ٹاپ ہے نا، اتھا تک جیہڑا اے بیلنس ہوئی جاسی۔ اے تکی سکنے ادھروں کافی زیادہ جیہڑا وے نا اے ہائٹ ہے، اور اس طرح اے ہائٹ جیہڑی ہے نا اس لیول پر لگی جاسی۔ جس طرح جس طرح کم اگے ودھنا جاسی نا، اس طرح اس طرح تساں کی سمجھانا جیہڑا، تساں کی سمجھنا تھوڑا آسانی ہوئی جاسی۔ وقتی طور پر میں تساں کی اے دسیا کہ اس نا جیہڑا نیکسٹ پروسیس ہے، او کیا ہوسی۔ اسلام گڑھ سائیڈ نا سارا پروسیس جیہڑا وے، او وی آخری پلر پر ہون لگیا وے، اور بہت تیزی نال جیہڑا وے، اس سائیڈ وی جیہڑا کنکریٹ پروسیس ہے نا، او شروع ہے۔ اور بن نی صورتحال جیہڑی ہے، اس تکنے پے ہو، کیونکہ ساریاں سائیڈاں پر جیہڑا وے پانی اسلام گڑھ سائیڈ پر پہنچی گیا وے۔ اور بتدریج جیہڑا پانی تقریباً 1 فٹ نی جیہڑی ہے نا، او ایوریج ہے کہ پانی ڈیلی 1 فٹ جیہڑا او اوپر جائی رہیا وے۔ کل تساں کی اسلام گڑھ سائیڈ نا کمپلیٹ میں وزٹ کرایا سی اور ٹاپ اپر وی اساں گئے ساں۔ اور اج جیہڑا وے اساں میرپور سائیڈ نا ہی وزٹ کرساں، انشاءاللہ کل جیہڑا وے نا اگین اساں جلساں اسلام گڑھ سائیڈ۔ اور میرپور آلی سائیڈ پر پانی نی صورتحال تساں تکنے پے ہو، جتھا میں کھلتے ہاں بالکل اس بن نے کارنر وچ پانی جیہڑا وے نا بالکل اے نال بن آئی گیا وے۔ اس سائیڈ تساں ویو تکنے پے ہو۔ پانی کل تو جیڑا نا او کافی زیادہ اوپر آئی گیا ہے۔ کل تساں اے جگہ تکی سی نا، اے ساری جگہ خشک سی، لیکن اج جیڑا تقریباً 1 فٹ جیڑا نا او پانی اور مزید اوپر آیا ہوا ہے، اور آہستہ آہستہ جیڑا نا او پانی ٹاپ والی سائیڈ پر جائی رہیا ہوا ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، جیڑا اتھا کم ہون لگیا ہوا ہے، تساں کی ساری صورتحال میں اس نی وی دسی ہے، پانی آلی صورتحال وی تساں نال شیئر کیتی ہے، اور فیوچر وچ جیڑا ٹاپ اپر جیڑا کم ہوسی اس کنکریٹ پروسیس تو بعد، او وی تساں نال میں ساری معلومات جیڑی ہے او شیئر کیتی ہے۔ تے اسے نال اج نے ولاگ تو میکی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔